پسنی گورنمنٹ ہائی اسکول شپانکو بازار کے استاد کامران اسلم گولڈن ویک 2024 کے حوالے سے اپنے خیالات کا اظہار کرتے ہوئے۔ دیکھیے وائس آف مکران سے سجاد محمد علی کی اس ویڈیو رپورٹ میں۔ مہربانی سجاد محمد علی۔ چوشکہ مئے ہما نصابی سرگرمی بنت اسکول ءِ وانگ و زانگ ءَ چہ ابید اے کہ گولڈن ویک ما کنیں، غیر نصابی سرگرمی تہا کیت نا کہ گونڈوانا وانگ ءِ ہمراہی ءَ مارا استیں لیب و گوازی نیما بھی متوجہ کنگی ایں۔ چوناہا من تو انچیں شہرے آباد ایں کہ ازم ءِ لحاظ ءَ زانگ بیتیں اور ہمے حساب ءَ فٹبال ءِ لحاظ ءَ ہم زانگ بیتیں کہ مئے کرا شریں فٹبالر یا کہ شریں کرکٹر در اتکگاں، چونکہ مئے جندے اسکول ءَ چہ واجہ رضا خان صاحب ایں کہ آ شریں فٹبالر زانگ بیت و منی کشا اوشتاتا واجہ صاحب داد ایں کہ سینئریں فٹبالر ایں۔ و مئے جہد ہمیش ایں کہ ما اے وڑیں سرگرمی کنیں گولڈن ویک ءَ۔ آئی ءِ تہا مارا ما اسپورٹ ءِ ما کہ چمگ ایں، اودا چہ ما پلیئر در بیتیں اور دست بکپی پہ پسنی تحصیل ءِ واسطہ، پہ ڈسٹرکٹ ءِ، پہ قوم ءِ واسطہ لیب بکنتیں۔ اور الحمدللہ اے شپانکو بازار اسکول ءَ چہ شر شریں فٹبالر در آیگ انت روگ ءَ۔ اور خاص کر چو کہ النور بکن، آئی ءِ بازیں اسپورٹ پلیئر آں یا کہ کجام بھی ٹیم ادا چہ ہمے چمگ ءَ چہ در آیگ ءَ آں اور روگ ءَ آں۔ اور مشکلات مارا باز ایں اور ما اشی ءَ وتی ہپتی مرا تاب کنیں اور ما ٹیم ورک ءِ شکر ءَ کہ ہمے اسپورٹ انچارج تقصیر صاحب ایں، آئی ہمراہی ءَ ما درائیں اسٹاف گون ایں، گوں نصیر صاحب پجیگ ءَ۔ ہمے حساب ءَ مئے نودربرانی بھی یک بلاہیں کمبینیشن ہستیں، یعنی پارٹی ہستیں کہ اے گولڈن ویک ءِ منعقد کنگ ءِ واسطہ ہمے پجیگ ءَ ہفتگ ہفتگ ءِ تک کار کناں و محنت کناں تاکہ ما اے شکل ءَ مچ گولڈن ویک ءَ کنگ ءَ۔ منت وار سر۔